اهم خبر آهي، وزيراعظم Imran Khan M Q M Pakistan جي مرڪز بهادر آباد پهچي ويو آهي، وزيراعظم عمران خان هيليڪاپٽر ذريعي نيشنل اسٽيڊيم پهتو، تحريڪ انصاف ۽ متحده پاڪستان جي اڳواڻن وزيراعظم جو آڌرڀاء ڪيو آهي، وزيراعظم عمران خان جي آمد دوران سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا، سنڌ جو گورنر عمران اسماعيل ۽ وفاقي وزير علي زيدي به وزيراعظم سان گڏ آهن، وفاقي وزير شاهه محمود قريشي، اسد عمر ۽ ٻيا اڳواڻ به ايم ڪيو ايم مرڪز تي موجود آهن. توهان کي ٻڌايون پيا وزيراعظم Imran Khan M Q M Pakistan جي مرڪز بهادر آباد پهچي ويو آهي. وزيراعظم عمران خان هيليڪاپٽر ذريعي نيشنل اسٽيڊيم پهتو آهي. تحريڪ انصاف ۽ متحده پاڪستان جي اڳواڻن وزيراعظم جو آڌرڀاء ڪيو آهي. وزيراعظم عمران خان جي آمد دوران سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن. سنڌ جو گورنر عمران اسماعيل ۽ وفاقي وزير علي زيدي به وزيراعظم سان گڏ آهن. وفاقي وزير شاهه محمود قريشي، اسد عمر ۽ ٻيا اڳواڻ به ايم ڪيو ايم مرڪز تي موجود آهن. اهم خبر آهي توهان کي ڏيون پيا وزيراعظم Imran Khan M Q M Pakistan جي مرڪز بهادر آباد پهچي ويو آهي. وزيراعظم عمران خان هيليڪاپٽر ذريعي نيشنل اسٽيڊيم پهتو آهي. تحريڪ انصاف ۽ متحده پاڪستان جي اڳواڻن وزيراعظم جو آڌرڀاء ڪيو آهي.